بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیثے گپاں۔ مرچی انچو کہ سورۃ الانفال الگیں، تو سورۃ الانفال آیات نمبر 44 تک من شمے نیمگا مفہومی ترجمہ، مطلب اور مقصد گوشتگا۔ نی دیما اللہ رب العزت ارشاد فرمائنگیں کہ آیات نمبر 45 تہا، یا ایھا الذین، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئة فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ اے مسلماناں، کہ ہما وہدی مچ بیڑی بیتیں، جنگ بیتیں، کافراں گوں، غداراں گوں، یا قومے دشمناں گوں، فاثبتوا، تو ثابت قدم بہ بیتے، پشتا ماٹے، انچو کہ پشتا اٹگے بھی گنجائش ہستیں، لیکن انچو کہ گوستگیں ویڈیو تہا من شمارا گوشتگا کہ پشتا اٹگے مطلب اے نہ کہ مردم ہتھیارا، یعنی کہ چغل بداں برو، بلکہ شی مطلب اشیں کہ جنگی چھال طور پر اللہ رب العزت اجازت داتا کہ جو استیں پدا حملہ کنگے، سہ روچ چہ رند، ماہی چہ رند، تو اللہ رب العزت طریقہ کار بھی گوشتا۔ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون، کہ اللہ رب العزت بھاز یاد بکنے تاکہ شما جو استیں کامیاب ببیتے۔ واطیعوا اللہ ورسولہ ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا ان اللہ مع الصابرین۔ اللہ اور اللہ رسول ہبرا بگرے، ولا، وت موتانا جو استیں جھگڑا مکنے، وت موتانا جھگڑا کنگے نقصان اشیں، و فتفشلوا، شما جو استیں پشتا شما کمزور بیتے، فتفشلوا یعنی کہ اشی ترجمہ یا کنا کہ شما جو استیں پاس شما یعنی کہ پسلتے، شما جو استیں یعنی کہ شدرتے کپتے روتے، وتذهب ريحكم، اور شما گوات جو استیں درکے، واصبروا، صبر بکنے، ان اللہ مع الصابرین، یقیناً اللہ رب العزت صبر کنوک والایاں گوں ہوریں، برداشت کنوک والایاں گوں ہوریں۔ تو آیات نمبر 45، آیات نمبر 46 ءِ مطلب اشیں کہ مفہومی ترجمہ من شمے نیمگا گوشت، مختصر تشریح اشنی کہ اللہ رب العزت مسلماناں گوشگیں، اے مسلماناں، اگر جنگ بیتیں، مچ میڑی ٹیم بیتیں، کافراں گوں، کافرانی ہما مردم کہ کافراں ساتھ دئیگایاں، یعنی کہ غداراں گوں، تو ثابت قدم بہ بیتے، یعنی کہ انتہائی حکمت عملیاں گوں جنگ بکنتے۔ واذکروا اللہ کثیرا لعل، اللہ رب العزت باز یاد بکنے، کم سے کم پنچیں وقت نماز بالکل شموشے ماں۔ تو چی واسطہ اللہ رب العزت یاد کنگے وجہ چی ایں؟ اللہ رب العزت یعنی کہ پنچ وقت نماز چی واسطہ ضروری ایں؟ جنگے ٹیما بھی، جنگے موقع بھی، لعلکم تفلحون، کہ اللہ رب العزت گوشتا کہ تاکہ شما جو استیں کامیاب ببیتے۔ تو اللہ رب العزت مدد ہمے وہدی حاصل بیتیں کہ مردم نماز جو استیں پنچیں وقت ہرچ پیمے جو استیں بوانی۔ اور دیما اللہ رب العزت گوشگیں کہ وہ اللہ اور اللہ رسول جو استیں ہبرا بگرے اور وت موتانا جو استیں جنگ مکنے، وت موتانا جو استیں یکے ایشی سربرا من بناں، یکے ایشی سربرا من بناں، یکے ایشی اے پیم کنگ لوٹی، یکے ایشی آ پیم کنگ لوٹی۔ نا، انتہائی نرم منگو، یعنی کہ اے موقعیا، جنگے موقعیا بالکل جنگ مکنے۔ جنگ یک باز مزنیں نقصان ہمے بیتیں، فتفشلوا، کہ جو استیں مردم یعنی کہ شدری رو پشتا، یعنی کہ ناکام بیتیں۔ اور اللہ رب العزت گوشیں، وتذهب ريحكم، اور شمے گوات درکے، یعنی کہ انسانے ویلیو ختم بیتیں۔ وت موتانا جنگاں گوں، جنگے ٹیما وت موتانا تو جے بیتیں، انسان ناکام بیگے خطرہ بھازیں، مکمل طور پر ناکام بھی بیتیں۔ اور پدا جو استیں گوات جو استیں ختم بھی، یعنی کہ گوات اللہ رب العزت، یعنی کہ انسان جو ویلیو استیں آ ختم بیتیں کافرانی چما، کافرانی دیما۔ واصبروا، صبر بکنے، برداشت بکنے، یک دیگریا برداشت بکنے، یک دیگریا۔ ہمے آیتا چہ مارا شمارا ہمے سبق ملگیں، جنگے ٹیما مردم اے پیم بکنتیں، صبر کنگ، برداشت کنگ۔ چیا؟ ہاں، ظاہر سی گپے، اگر فلانی گپے جتا تو دل بسا اوقات نہ منی، لیکن برداشت کنگی، اللہ خاطر برداشت کنگی کہ وشیں قرآن خاطر برداشت کنگی، اسلام خاطر برداشت کنگی، قوم راج برداشت کنگی کہ مسلمان گوارے ماتے واسطہ۔ تو بہرحال اللہ رب العزت فرمائنگی، گوشگی، ان اللہ مع الصابرین، یقیناً اللہ رب العزت برداشت کنوک والایاں گوں ہوریں۔ تو اے بیت آیات نمبر 46 اور 45، 46 مفہومی ترجمہ اور مطلب۔ دیما اللہ رب العزت آیت نمبر 47 ءِ تہا ارشاد فرمائینگیں، ولا تکونوا کالذین خرجوا من دیارہم بطرا ورئاء الناس ویصدون عن سبیل اللہ واللہ بما یعملون محیط۔ اور مبیتے ہمایانی پیما کہ آ جو استیں درتکگاں وتی لوگ ءَ چہ اکڑنگوں، تکبرنگوں اور مردمانی پیشدارگ ءِ واسطہ، ویصدون عن سبیل اللہ، اور اے پیمیں مردم اللہ ءِ راہ ءَ چہ بھی اوشتاریناں، اللہ ءِ جو استیں ہر چیزے اللہ ءَ خبریں۔ آیت نمبر 47 ءِ مفہومی ترجمہ اشیں کہ اللہ رب العزت مارا شمارا گوشگیں کہ اے مسلماناں، ہمایانی پیما مبیتے، ہما کافرانی پیما مبیتے، آ جو استیں جنگ ءَ درتکگاں، گوشاں اے کیاں، اے و کمو کساں، اشاں ما جو استیں بالکل نیست و نابود کنیں، اشاں ما مکمل طور پر یکیں ہفتگا ختم کنیں، اشاں ما جو استیں سہ روچا ختم کنیں۔ نا، اے پیم جو استیں تکبر مکنے، بلکہ ہر چیزے اگر کامیابی ملی تو بگوشے مئے توکا ہچ نیستیں، بلکہ ہر چیزے جو استیں بیتا اللہ رب العزت ءَ جو استیں کتا، مئے مدد حاصل کتگی۔ ولا تکونوا کالذین، اے آیت شان نزول باروا کہتے ہیں کہ ابو جہل ءَ اے پیم گوشتا کہ ہما وہدی کہ ابو سفیان جو تجارتی قافلہ بیتا، آئی ءَ ایر کپتا، سمندر ءِ راہ گیتگی شتا تو قاصد اتکا گوشتگی ابو جہل کہ بی نی جنگ ءِ ضرورت نینا کہ چیا قافلہ جو تجارتی قافلہ بیتا آ بچتا شتا۔ تو ابو جہل ءَ گوشتا نا نا، اے پیم بیتی، ما اے مسلماناں جو استیں نیست و نابود کنیں، ما جو استیں جنک مارا گونا، ما شراب وریں، ما ناچ کنیں، ما جو استیں محفل جنیں، ما خوب مزہ لوٹیں اور سجیں درائیں ہرچ عرب میتگے استیں، دبئی ءَ چہ بگر بحرین، قطر ءَ درستاں، یعنی کہ ابو جہل ءِ مقصد بیتا کہ ہر جگہ سیریا، شام، فلسطین تک جو عرب استاں، مئے جو استیں نام بہ بی، مئے رعب بہ بیتیں کہ آئندہ کسے بھی مئے دیما جو استیں چم چست کن پیش نداری۔ تو اللہ رب العزت مسلماناں منع کنگیں کہ اے تکبرنگ و لہجنگ و کدی بھی اے پیم مکنتے، انچو کہ ابو جہل ءَ گوشتا کہ وتی لوگ ءَ چہ درتکا، فوجے زرتگی، کمانڈو زرتگنتی، بلائیں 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 لشکرے زرتگی، تو مسلماناں اللہ رب العزت گوشگیں کہ اے پیم جو استیں مکنے کہ انچو ابو جہل ءَ جو استیں کتا۔ چے بیت ابو جہل؟ ابو جہل دو کسانیں ورنا معوذ اور معاذ ءَ جو استیں ابو جہل شکست دات، کسانیں دو برات اتاں اور ابو جہل جہنم ءَ روان دات۔ بچار ابو جہل ناکام بیت تو اللہ رب العزت ءَ پیش داشت کہ کثرت، یعنی کہ دیم ءِ دشمن ءِ تعداد ہمینچو زیادہ بیتیں تو مسلمان گوشتی کہ پرواہ مدارے کہ مسلمانانی، یعنی کہ مسلمانانی چارگی نہ نا کہ دیم ءِ کافرانی تعداد چکیں، مسلمانانی تو چارگی نہ نا کہ دیم ءِ کافرانی ہتھیار چنچکاں۔ تو جنگ ءِ موقع ءَ، جہاد ءِ موقع ءَ اے چیز جو استیں چارگ نہ باں۔ اے بیت آیات نمبر 47 تک مفہومی ترجمہ اور مختصر تشریح۔ دیما اللہ رب العزت 48 مفہومی ترجمہ یا مختصر تشریح کنا تو ہبرا ختم کنا۔ دیما اللہ رب العزت گوشگیں، وَإِذْ زَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ وَقَالَ لَا غَالِبَ لَكُمُ الْيَوْمَ مِنَ النَّاسِ وَإِنِّي جَارٌ لَكُمْ۔ ہما وہدی کہ شیطان بھی ایشانی جو، یعنی کہ کار بیتا، ہما عمل ہرچی کتگے، تیاری کتگے تو شیطان بھی مزین شوالا کتاں اشانی ہبر، اشانی کار۔ و اور چے گوشتی؟ لا غالب لکم اليوم من الناس، مردمان چے مرچی ہچ شمے سرا، یعنی کہ کس بھی غالب بیت نکاں۔ مردم ہی جو استیں، یعنی کہ شما غالب بیتے، دگہ مردم استاں آ مغلوب بیاں۔ تو اللہ رب العزت دیما ہمی کہ گوشی کہ وانی جار لکم، دیما شیطان گوشتا کہ وانی جار لکم، کہ من شمے جو استیں حمایتیاں، من شمے مددتا کناں۔ ہما وہدی اے آیت مطلب اشیں کہ اللہ رب العزت یعنی کہ تشریح دان گوشاں اے پیم بیت حقیقتا کہ ابو جہل نشتگا یعنی کہ میدان بدرا، پٹے مدرا، تو گوشاں کہ عربانی قبیلہ یکے استیں کنانہ، تو کنانہ سردار بیتا، آئی نام بیتا سراقہ بن مالک۔ تو شیطان ابلیس جو حقیقت استیں، اشیا وتی روپ چینج کتا، انسانی روپا اتکا، ہمے جو سراقہ بن مالک روپا اتکا ابو جہل کرا۔ اور اے ہبر کتگنتی انچو کہ اللہ رب العزت گوشگیں۔ اور چے گوشتگی کہ بھی مرچی شما ہرچ پیمے کٹتے اور مردمان چے کسے بھی شمے سرا غالب نیتیں۔ تو اے جو استیں ابو جہل ورغلائینتگی اور پدا گوشتگی کہ من شمے جو استیں حمایتیاں، من شمے جو استیں مددکاراں۔ اے کیا گوشتا؟ سراقہ بن مالکا، جو شیطان بیتا حقیقتا انسانی روپا اتکا، بدرے میدانا پٹے بدرا اتکا بیتا۔ ابو جہل گوشتگی۔ پدا دیما اللہ رب العزت گوشیں کہ ابلیس شیطان حالت اے پیم بیت، فلما تراءت الفئتان نکص علی عقبیہ وقال انی بریء منکم، چہ کہ شیطان یوک نبیتا، دگہ وتی لشکر بھی گون کتگی۔ پدا ہما وہدی کہ شیطانا دیت کہ جو استیں دوئیں مچ میڑی ٹیما شیطانا چے دیت، دیما جو استیں حضرت جبریل علیہ الصلوۃ والسلام دیتی۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرشتہ ہیں گوں گونے مسلمانانی نیمگیں، تو اللہ رب العزت گوشگیں نکص علی عقبیہ، ایشی پشت مان دات، تتک شو، پدا گوشتی انی بریء منکم انی ارا ما لا ترون انی اخاف اللہ، کہ من وتی دگہ جو استیں ابلیس شیطان گوشتنتی وتی ساتھی کہ من ہما چیزا گندگایاں کہ شما جو استیں نگندگتے۔ تو بچارے ابلیس کاراں بچار، انی اخاف اللہ، گوشتی کہ من اللہ کرا ترساں، را اللہ عذاب جو استیں سختیں۔ یعنی کہ شیطانا، ابلیسا ابو جہل دھوکہ دات، جو انسانی روپ آتکگا۔ تو گوشتی کہ من ہما چیزا گندگایاں کہ شما نگندگتے۔ تو مفسر گوشاں کہ شیطان ابلیسا دیما حضرت جبریل علیہ الصلوۃ والسلام دیتا۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام وتی فرشتہ ہم گون بیتا، مسلمانانی مدد تا جو استیں اتکا بیتا۔ اور اے نیمگا شیطان ابو جہل یعنی کہ مدد تا اتکا بیتا، بلے پشت مان داتگی، تتکا شتا، دھوکہ داتگی۔ تو دیما مفسر گوشاں چے گوشتا شیطانا کہ من ترسگاں اللہ کرا۔ حقیقتا جو استیں مفسراں گوشتا کہ اے شیطان جو استیں اللہ کرا ترسگا نہ بیتا، ایشی حقیقتا دھوکہ دیگی بیتا کہ ابو جہل۔ تو اللہ عذاب باز سختیں۔ تو بہرحال مارا شمارا اے مرچیگیں ویڈیو چے اے ہبر کبر کپت کہ ہرچ جنگانی ٹیما مردم جو استیں مچ میڑی ٹیما اللہ، اللہ رسول ہبرا بگے، مردم وت موتانا میڑی ما، وت موتانا جنگ کنگے نقصان مزنیں ہمشیں کہ انسان جو استیں ناکام ورگے جو استیں باز چانس استاں، بلکہ ناکام وارتیں اور دشمنانی کرا جو ویلیو استیں آ بھی ختم بیتیں۔ یک دیگریا جنگے موقع خاص طور پر مردم صبر بکنتیں، چیا کہ صبر کنوک اللہ رب العزت گوں ہوریں۔ ہاں، مردم کدی بھی اگر وسائل استاں تو اے پیم مگوشی کہ منی کرا جو استیں ہتھیار استاں، منی کرا اے وسائل استاں، لہذا من ہرچ پیمے جو استیں جنگا کٹاں، ما فلاں جو استیں جنگ کٹتا، فلاں ما چاپا جتا کٹتا، تو لہذا اے پیم مردم مگوشی، بگوشی کہ مئے تہا ہچ نیستیں، بلکہ اللہ رب العزت ہی مئے مدد کتا۔ تو منی نیمگا چے مرچی جو استیں اللہ سلامت بہ بی۔ آیات نمبر 48 تک سورۃ الانفال مکمل بیت، تو سلامتی بہ بیتیں۔